مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرانسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سأقدم فيه طريقة طلب عنوان مثلا، أو طلب شارع مثلا، أو طلب اتجاه مثلا. نقول comment demander un chemin، أي كيف تطلب من أحدهم أن يريك مكانا ما. comment demander un chemin. وقبل أن أبدأ الدرس مشاهدينا الكرام، أطلب منكم المشاركة في القناة بالضغط على اشتراك. من لا زال لديه اشتراك بالزر الأحمر فليضغط عليها وليفعل الجرس. اضغط على اشتراك وفعل الجرس. والآن سأبدأ الدرس على بركة الله. تعني أين هي أو أين هو. تعني أين هي أو أين هو. la vieille ville. la vieille ville. أين هي المدينة القديمة. la vieille ville. أين هي المدينة القديمة. وسأذكر لكم أسماء فقط لتعرفوا، مثلا المتحف، الكاتدرائية، المدينة القديمة، الميناء، لتعرفوا أسماءها فقط وتستعملها. مثلا la cathédrale. la cathédrale. أين هي الكاتدرائية. أين هي الكاتدرائية. الكاتدرائية هو مكان الذي يصلي فيه المسيحيون صلواتهم. la cathédrale. أين هي الكاتدرائية. المكان الذي يقوم فيه المسيحيون بالطقوسهم الدينية. le musée. le musée. أين هو المتحف. le musée. أين هو المتحف. le port. le port. أين هو المرفأ أو الميناء. المرفأ أو الميناء. le port. أين هو المرفأ أو الميناء. le marché. le marché. أين هو السوق. le marché. أين هو السوق. peut-on. peut-on. أين يمكنني. هناك من يقول لا où peut-on، وهناك من يقول où peut-on. où peut-on أو où peut-on. كما أن هناك من يقول peut-être، وهناك من يقول peut-être. peut-être، وهناك من يقول peut-être. لكي لا تختلط عليكم الأمور. où peut-on acheter des timbres. où peut-on acheter des timbres. أين يمكنني peut-on acheter شراء دي تمبر طوابع بريدية. هنا قلنا où peut-on أو où peut-on. où peut-on acheter des timbres ou où peut-on acheter des timbres. où peut-on acheter des fleurs. où peut-on acheter des fleurs. أين يمكنني شراء الزهور. الزهور. où peut-on acheter des fleurs. أين يمكنني شراء الزهور. où peut-on ou où peut-on. أين يمكنني acheter شراء des fleurs الزهور. où peut-on acheter des billets. où peut-on acheter des billets. أين يمكنني شراء تذاكر السفر. où peut-on acheter des billets. أين يمكنني شراء تذاكر السفر. où peut-on. أين يمكنني acheter شراء des billets تذاكر السفر. الآن سأمر إلى quand. quand تعني متى. quand تعني متى. quand commence la visite. quand commence la visite. quand تعني متى. commence تبدأ. la visite الجولة أو الزيارة. الجولة أو الزيارة. quand commence la visite. متى تبدأ الجولة أو الزيارة. quand
se termine la visite. Se termine la visite. Quand تعني متى se termine تنتهي la visite الجولة أو الزيارة. استعملته هنا في البداية commence في الجملة الأولى commence وفي الجملة الثانية se termine لكي تعرف تبدأ وتنتهي. quand commence la visite متى تبدأ الجولة quand se termine la visite متى تنتهي الجولة. الآن سأمر إلى الكلمة التالية وهي combien. combien تعني كم. combien تعني كم. combien de temps dure la visite. combien de temps dure la visite كم تدوم الجولة. combien de temps dure la visite كم تدوم الجولة. combien كم de temps الوقت كم من الوقت dure كم من الوقت ستدوم la visite الجولة. الآن سأمر إلى je voudrais. je voudrais أريد. je voudrais أريد. je voudrais un guide qui parle allemand. allemand. je voudrais un guide qui parle allemand. je voudrais أريد un guide دليلا qui parle دليلا سياحيا. le guide هو دليل سياحي أو سياحيا. دليلا سياحيا أو دليل سياحي. qui parle يتكلم أو الذي يتكلم الألمانية. allemand الألمانية. je voudrais un guide qui parle allemand. أريد دليلا سياحيا يتكلم الألمانية. je voudrais un guide qui parle français. qui parle français. je voudrais un guide qui parle français. je voudrais أريد un guide دليلا qui parle دليلا سياحيا. un guide دليلا سياحيا qui parle يتكلم الفرنسية. عفوا يتكلم الفرنسية. je voudrais un guide qui parle français. أريد دليلا سياحيا يتكلم الفرنسية. je voudrais un guide qui parle italien. je voudrais un guide qui parle italien. أريد دليلا سياحيا يتكلم الإيطالية. je voudrais un guide qui parle italien. je voudrais un guide qui parle italien. pourriez-vous الآن سأمر إلى pourriez-vous. pourriez-vous أيمكنكم. pourriez-vous me procurer un plan de la ville. pourriez-vous me procurer un plan de la ville. pourriez-vous أيمكنكم. pourriez-vous me procurer un plan de la ville. pourriez-vous أيمكنكم me procurer إعطائي un plan مخططا de la ville المدينة. مخططا للمدينة. pourriez-vous أيمكنكم أو أتستطيعون me procurer إعطائي un plan de la ville مخططا للمدينة. peut-on أيمكنني. peut-on أيمكنني. ذكرت لكم peut ou peut-on أو ou peut. وهنا peut-on أو peut-on. هناك من يقول peut-on أو peut-on. في الصحيح هو peut-on. peut-on réserver une chambre d'hôtel ici. peut-on réserver une chambre d'hôtel ici. أيمكنني هنا حجز غرفة في فندق. أو أيمكنني حجز غرفة هنا. peut-on réserver un chambre d'hôtel ici. أيمكنني هنا حجز غرفة في فندق. سأعيد
بسرعة ما ركبته في الأول. قلنا comment demander un chemin. أين هي؟ Où est la vieille ville? Où est la cathédrale? Où est le musée? Où est le port? Où est le marché? Où est le château? Où peut-on أيمكنني? Où peut-on acheter des timbres? Où peut-on acheter des fleurs? Où peut-on acheter des billets? Quand متى? Quand commence la visite? Quand se termine la visite? Combien تعني كم? Combien de temps dure la visite? Je voudrais تعني أريد. Je voudrais un guide qui parle allemand. Je voudrais un guide qui parle français. Je voudrais un guide qui parle italien. Pourriez-vous أيمكنكم? Pourriez-vous me procurer un plan de la ville? Peut-on أيمكنني? Peut-on réserver une chambre d'hôtel ici? مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب. وأطلب منكم أيضا مشاهدينا الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. ولمن أراد مشاهدة الفيديوهات التي قمت بتنزيلها سابقا فيكفيه الضغط على علامة تعجب في أعلى الفيديو أو الضغط على لا لونغ فرانسيز وهو اسم الفيديو موجود تحت القناة لا لونغ فرانسيز لتدخل إلى مجموعة من الفيديوهات أو قوائم من الفيديوهات وستختار أي مجموعة تريد أن تقرأها. وأشكركم مشاهدينا الكرام على تتبعكم لهذا الفيديو مرة أخرى، وأتمنى من الله أن أكون قد استوفيت ما كنت أريد شرحه، وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.